نا۔ اچھا۔ شریف لوگ ہن یار اے۔ شریف لوگ ہن۔ لڳدے کھلے کھائے وے۔ او میکوں پتہ ہئی، میکوں ہی ونڄݨا پوسی۔ ایندا نصیب میݙے نال لکھیا ہوئے۔ میں ݙیہدا کیڑھے بدمعاش ہن۔ واہ سئیں واہ، اے ہئی غیرت۔ اوئے او میری زندگی ہے، میں اوکوں چھڑیساں ہی کائنا۔ اوئے توں کون ہے؟ اوئے میں ہک غیرت مند بندہ۔ اوئے میکوں تاں توں ضرورت مند لڳدیں۔ اوئے میں ہوندی عزت بچیساں تے ہوندے نال شادی کریساں۔ اوئے پہلے اپݨی عزت تاں بچا۔ اوئے بھڄ تے ویندا کیݙا پئیں وے لوسیا۔ میں تاں کہندا قاضی دا بندوبست کر گھنو۔ اچھا۔ اپݨا بھرا اونکوں مار تے آسی۔ ہاں۔ اوئے کیا کر رہے؟ ٻہوں کٹے نے۔ تساں سارے بزدل وے۔ آخر میکوں ہی ونڄݨا پوسی۔ او مرد چوہی۔ اوئے امام بری دا باندر۔ لڳدا موت چاہی ودی ہے۔ سختیاں ہن، سختیاں نہیں لڳدی۔ اے کئی بلا ہے استاد؟ اڄ اے بدمعاش کوئی نہیں، اے چبیڑو کوئی نہیں، ضدی بندہ ہے۔ خوامخواہ تکلیف ݙتی ہے وے۔ اتھاں تاں کوئی بدمعاش ہی کائنی۔ سوکھ دا کتے وانگوں کھڑی۔ اے کھلے کھائے۔ لڳدے میکوں ونڄݨا پوسی۔ اڑے بدمعاش میکوں توں ݙکھا ݙے تے ہنی کوں موت دی نیندر میں سویساں۔ ہاں۔ اے غیرت مند ہے۔ اے میں آہدا ݙیکھیوں انہاں دی آئی خیر کائنی وی۔ ہاں۔ میکوں آکھن رن کوں اساݙے حوالے کر ݙے۔ کر آیا۔ ہاں دوستو، اساݙی اے بدمعاشی تہاکوں کیویں لڳی ہے؟ اگر تہاکوں اچھی لڳی ہے تو ساݙے چینل فیضو پروڈکشن کوں ضرور سبسکرائب کرائے۔ اور شیئر وی کریوے۔ اور لائک we کرݨے۔ اور گھنٹی دا بٹن وی دباوݨے۔ اور کمنٹس کر کے لازمی ݙسݨے۔ انشاءاللہ اڳلے خاکے اچ ملسوں۔ اللہ حافظ۔